ہوئے، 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 ہوئے۔ اوئے یار، لت درد کردی ہوئی۔ گائز، اوکھے سوکھے پڄ آیا، چڑھ آیا اتے ٹاہلی تے۔ اے چیک کرو، تلے ݙیکھو۔ تھوڑا جیہا کھڑݨ وی مشکل ہے ایندے اتے۔ اوئے۔ تو پھر آ ڳئی میں۔ میں آکھیا ویڈیو شوٹ کر گھناں، چلو ایندا ڈھاہݨ ݙکھا گھناں تہاکوں۔ طرح دے چیک کرو، تلے تساں چیک کرو۔ ایسی ایسی کنڈیشن دے وچ میں اتھاں کھڑ تے ہینے کوں ماری ہے نا، تساں چیک کرو، ہیندے درمیان تے اے ہیندے درمیان کتنا فاصلہ ہے۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو آج کے ایک ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز، آج کا زبردست سا ولاگ سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کو کر لیجیے سبسکرائب، پھر سٹارٹ کرتے ہیں آج کا پیارا سا ولاگ۔ تو گائز، آپ دیکھ رہے ہیں میرے ہاتھ میں آج ہے کلہاڑی، آپ کا بھائی اسی خوبصورت لوکیشن، خوبصورت سورج اور خوبصورت فضا میں آ گیا ہے اور اس خوبصورت موسم کو انجوائے کرنے کے ساتھ ساتھ آج ایسا کام کرنے والا ہے جو کہ اس کے لیے تھوڑا سا خطرناک بھی ہو سکتا ہے اور تھوڑا سا پریشان کردہ بھی ہو سکتا ہے۔ تو گائز، آج آپ کا بھائی، یہ ویسے کسی ہمسائے کی ٹاہلی کھڑی ہے، تو میں اسی لیے آپ کو یہ دکھا رہا ہوں۔ آج اس طرح کی ٹاہلیاں میری زمین میں کھڑی ہیں، یعنی کہ اردو میں الینداں، سرائیکی الینداں پیاں، تو اردو کوں چھوڑو، نہ میں کنوں الیندی ہے۔ تاں ویور، اے جیڑھیاں ٹاہلیاں ہن نا، اے کھڑے ہن میری زمین دے وچ۔ تے کاٹھیاں دا تہاکوں پتہ ہے، جس ٹائم سردیاں آندیاں تاں بھا دی اشد ضرورت ہوندی ہے ہر انسان کوں۔ تاں ایندے واسطے تاں کاٹھیاں دی ساکوں وی ضرورت ہے۔ تاں ٹاہلیاں کھڑیاں ہن اپݨی زمین دے وچ خوبصورت، تے ہنیں کوں اڄ چھانڈݨے، ہنیں کوں اڄ کٹݨے، تے اڄ میں بݨدا پیاں لکڑ ہارا۔ ہائے، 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 ہائے۔ ݙیکھدو اے لکڑ ہارا کیویں کم کریندے، کیویں اوندی محنت، یعنی کہ او ہر کم میں کرݨ چاہنداں جیڑھا کہ ہک مزدور، ہک محنت کش آدمی کریندے۔ تاں اڄ ایں خوبصورت لوکیشن چیک کرو، جیڑھے ہیں جا تے بندہ ٹردے نا، ہیں سبزے دے اتے اے خوبصورت سورج اڳوں کھڑا ہووے تے خوبصورت پیارے پیارے درخت اڳوں کھڑے ہوون، تاں ول جیڑھا سکون ہوندے، جیڑھا اطمینان ہوندے، تاں او تاں ول تساں سوچ ہی سڳدے ہو۔ باقی ڄلدے پیوں اڳوں تے اپݨی زمین دے وچ ݙیکھدوں کیڑھے کیڑھے درخت وݙے تھئے کھڑے ہن۔ چیک کرو، کسیاں دا دربھا وغیرہ تھی کھڑدے، ایندے وچ تھوڑی جی مشکل وی ہوندی ہے۔ جیڑھے ویلے بندہ ایندے اتے ٹردے، ایندے اتے کوئی پتہ کائنی کہ کئی جانور، یعنی کہ نانگ، وٹواں، جو وی کوئی خطرناک نکل سڳدے۔ تاں اے سٹارٹ تھی ڳئی بھرا تہاݙے دی زمین، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے یار، حالی تک ہردال انہیں نہیں چاتی۔ اے ہݨ پتہ نہیں اڄ چیسن یا کل چیسن۔ تاں کل جتھاں میں اپݨا کم چھوڑ تے ڳیا ہم، چیک کرو، اے سارا ٻنا کلیئر کیتا ہم۔ تے نال ہی اڄ میں کہی نہیں آندی، تے کہی کل وی کائنا آندی ہم، اتھاں ہی کر بندہ ودا ہوں کنوں کہی کیتی ہم۔ تے ہݨ والے کم سٹارٹ کیتا ہم، چیک کرو۔ اے اڄ ٻنا کیویں لڳدا پیا، اڄ ایویں خوبصورت، چیک کرو۔ اگر بندہ اتھاں ٹرے وی سہی نا، اتھاں کہ جس ٹائم ہل لڳا پیا سی، سکون ماحول نال اتھاں بندہ کہ آسانی نال ٹر سڳدے۔ تاں اے چیزاں مینج کرݨ، اے چیزاں بݨاوݨ واسطے تھوڑا جیہا وقت لڳدے، لیکن چیز خوبصورت بݨ ویندی ہے۔ تاں ویور، اڄ جیڑھیاں میں ٹاہلیاں چھانڈݨیاں، ہک کھڑی ہے اے، تے نال ہی اے ہن پتلیاں پتلیاں، لیکن ہنیں دے اتے چڑھݨے میں، اینڈ تک ونڄݨے، تے اینڈ تک جیڑھی وی کاٹھی میں مارݨی ہے۔ اے ہک ٹاہلی نہیں، اے تاں ہک صرف تہاکوں ݙکھائی ہے۔ باقی ٹاہلیاں اے کھڑی ہے، اے وی چھانڈݨی آپاں۔ ہوں توں بعد اے وی ہلکی ہلکی چھانڈݨی ہے، اے وی ہلکی ہلکی، یعنی کہ جیڑھیاں چھوٹیاں ہن، ہنیں کوں صرف سیٹ کرݨے اڳوں تے، تاکہ وݙیاں اتے تے ودھن تے سائیڈیں تے نہ کھنڈن۔ تاں اے وی مارݨیاں ہن، اے وی مارݨیاں ہن، تے پرلی سائیڈ توں وی او تساں ݙیہدے پیو، او وی ٹاہلیاں اساں چھانڈݨیاں ہن۔ تاں اے سارا کم کرݨ کنوں پہلے اساں اللہ سیاں، اے کم کرݨ کنوں پہلے میکوں ہمت، طاقت تے کم پورا کرݨ دی توفیق عطا فرماویں۔ ول جس ٹائم اے کم تھی ویسی، ول ویور ہنیں کاٹھیں کوں رکشہ یا کوئی چیز سݙوا تے اے لوڈ کرویسوں تے ول ہنیں کوں نیسوں گھر۔ تے اڄ اگر میں تہاݙے نال ٹائم سپینڈ کراں کھڑا، تاں اتھائیں کر سارا ولاگ چلسی پیا تے میں جیڑھا کم کرݨا ہے، او اتھائیں رک ویسی۔ تاں خیر، فرسٹ آف آل اساں اپݨی پہلی ٹاہلی تے چڑھدے پیوں۔ اے ہے ویور ساݙی پہلی ٹاہلی، چیک کرو۔ ایندے اتے چڑھݨے ہک اطراف، چاروں اطراف تے اساں چھانڈݨے۔ باقی دعا کریسو کہ اللہ تعالیٰ میکوں ہمت ݙیوے، طاقت ݙیوے۔ تے فرسٹ اساں جیڑھا ٹکا مریندے پیوں، اتھوں سٹارٹ کریندے پیوں تلوں، تاکہ کیونکہ ساݙا جیڑھا اتے جاݨ دا راہ ہے، او آسان بݨے۔ تاں پہلے پہلے اساں ایہو جیڑھا کم ہے نا، او کھڑݨ دی وی جاہ نہیں۔ ݙیکھو، ہک ٹکا مرݨ پیا، تلے گھسکیا ڳیا۔ تاں چلو، 3، 2، 1۔ آئے، ہاں، اے مر لڳ ڳئی ہے۔ پہلی ٹاہلی، پہلا بابرکت کم سٹارٹ تھی ڳئے۔ تاں بقایا اڳوں دے ول ولاگ اتے چڑھ تے سٹارٹ کریندوں۔ فی الحال واسطے کیمرہ بند کرݨا ہوسی۔ اے چنڳی ہے، لیکن اے تھوڑی جہی اکھڑ پوندی ہے، کیونکہ ایندے وچ کوئی فٹ نہیں کیتا ڳیا۔ ایندا جیڑھا کہ اے ڳن ہے نا، اے تھوڑا چھوٹا ہے، یعنی پتلا ہے، تے ایندا جیڑھا منہ ہے کلہاڑی دا، اے ایندے وچ میں کاٹھیاں پھسائی تاں آیاں گھروں، لیکن اے کامیاب نہیں تھی۔ اے حالی صرف تلے کھڑا، اے ہک ادھی لڑی ٹکی ہم، اے اتھاؤں۔ تے کہاڑی اپݨا رنگ ݙکھاری تے او آہدی پہلے میرے کوں فٹ کریسیں تے ول میں تیرا کم اڳوں تے کریساں۔ تاں ہݨ ایکوں سیٹ کریندے پیوں، ݙیکھو اللہ کرے تھی ونڄے۔ اے اتلا ایندا پاسا ٹھیک ہے، جیڑھی اے جا ہے نا، اے اتھاؤں کر کہاڑی تھوڑی جہی ڈھلی تھی ویندی ہے۔ تاں خیر، بݨا گھدی ہے، ہݨ تھوڑی جہی لݙدی کائنی پئی۔ ہݨ چڑھدے پیوں اتے، دعا کریسو میرے کیتے۔ چیک کرو، ہک پیر اتھاں، ہک اتھاں، تے اے لڑا ہݨ مارݨے میں۔ اے تھوڑا جیہاں پرے تھی ویندے، ہتھ پکڑݨ، اگر ادھ دے وچ درمیان جا تے وی کوئی ہتھ پکڑݨ دی جا ہوندی تاں اتے بندہ چڑھ ونڄے ہا۔ ہݨ پکڑی کھڑا میں ایں لڑے کوں۔ تے اے لڑیاں جیڑھے ہانی دے مار گھدے تلے ݙیکھو ڳیاں پین۔ تے تھوڑی جہی مشکلات دا شکار تھیا کھڑا۔ ہݨ ہک دل آ تے لڑے کوں ماراں اتھائیں ہی جا تے ٹک ݙیواں۔ اگر اتھاں ٹکے نا تاں ولا تھوڑا جیہاں لڑا کی ٹالی ودھسی کنا نا، ولا تاں اتھائیں کھڑ ویسی۔ تاں ارادہ کیتی کھڑا ہݨ ہی لڑے توں اڳوں تے چڑھاں۔ اگر اڳوں تے چڑھداں تاں اتھاں کر ڈھاہݨ دا تھوڑا جیہا پروگرام بݨ سڳدے، لیکن او بݨاوݨ نہیں چاہندا میں۔ اتھے ہی مریندا پیاں۔ ہیکوں تھوڑا جیہا اڳوں تے چڑھ تے اے ٹک گھندا لڑے تے باقی ولا اتھے ہی مار ݙیندا۔ باقی ٹھیک ہے، تھوڑا جیہا اوکھا تھیا کھڑا میں، کیمرہ صرف تہاکوں کہ میں ݙکھا گھناں۔ باقی چینل کوں لائک، سبسکرائب، شیئر ضرور کرو۔ باقی اڳوں دا ولاگ مزیدار تھیوݨ والا ہے۔ ہوئے، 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 ہوئے۔ اوئے یار، او لتاں درد کر ݙے۔ اوہ۔ ہک منٹ، ہک منٹ۔ لڑا اتھے ٹک ݙتے۔ اتے چڑھیا ہاں، لیکن سین نہیں بݨیا۔ اگر اڳوں تے ونڄاں نا، ڈھے ونڄاں۔ ہݨ وی ڈھے سڳدا، اتھے کھڑیاں کھڑیاں، جیڑھے حال دا میں کھڑا، جیڑھے حال دا میں ٹکے، اوئے۔ یار، ادھے کوں کم تھی ڳئے، باقی بچا تھوڑا جیہا ایہو پاسا۔ ہک میں فٹ کر ڳیا نا، ول ملدا تہاکوں۔ کرو یار، چیک کرو، ہیں؟ اے ݙیکھو، اے چیک کرو ول، اے ݙیکھو، تے ول اے چیک کرو۔ تساں آہدو شیری خان صرف ولاگ بݨیندے، شیری خان صرف ٹک ٹاک بݨیندے، شیری خان صرف یوٹیوب تے ورک کریندے۔ نہ، شیری خان اپݨے ٻئے ورک we کریندے۔ چیک کرو، تلے تساں چیک کرو۔ ایسی ایسی کنڈیشن دے وچ میں اتھاں کھڑ تے انہیں کوں ماری ہے نا، تساں چیک کرو، ہیندے درمیان تے اے ہیندے درمیان کتنا فاصلہ ہے، کتنا۔ تے ہک لت اتھاں تے ٻئی اتھاں لت رکھ تے مارݨ کوئی عام بندے دا کم نہیں۔ کہاڑی میری وی خود تشمش تھی ڳئی، چیک کرو، کھڑکدی لاتھی ہے۔ تے کم فی الحال میرا فرسٹ جیڑھا ٹالی آئی، او کمپلیٹ لڳ ڳئی ہے۔ تے ہݨ آپاں ڄلدے پیوں کوئی ݙوجھی ٹالی تے۔ تھوڑے جے تھکے ٻیٹھے ہاسے اساں کہ اتے ہی ٻہہ تے سہی کڈھ گھندوں، کیونکہ تلے تھوڑا جیہاں اوکھا کریسی لاہندیاں ہوئیں۔ چیک کرو، اے سارا ہی برابر ہے، نہ ہی لاہݨ جائے تے تلے وی کاٹھیاں پین۔ کھڑا پیروں ننگا، یعنی جتی وی تلے پئی ہے میری۔ تے تھوڑا جیہاں اگر ایویں ٹپا وغیرہ ماریوں تے او تھوڑا جیہاں ولا اوکھا کریسی، کیونکہ تلے کوئی کاٹھی وغیرہ پیر لڳ پئی نا، ول تاں سسٹم سارا آؤٹ تھی ویسی۔ تے فی الحال واسطے کم اوکے تھی ڳئے۔ ہݨ ڄلدوں نمبر 2 ٹالی تے، تے ول تاں چھوٹیاں ٹالیاں دی تاں میں صفائی کر گھدی ہے۔ ہݨ ٹالی دا وارا ہے ایندا۔ اے تھوڑی جی لمبی ٹالی ہے، ایندے اتے چڑھݨ دا رستہ وی تھوڑا جیہا مشکل ہے۔ اے چیک کرو، نہ ہی ایندے اتے کوئی توڑ تک، او اوہے تک کوئی ایندے اتے پکڑݨ، ہتھ نال پکڑݨ دی جاہ وی کائنی۔ تاں خیر، کوشش کریندے ہیں، ایندے اتے چڑھدے ہیں، ݙیکھدے ہیں ول کیا تھیندے۔ گائز، اوکھے سوکھے پڄ آیا، چڑھ آیا اتے ٹالی تے۔ اے چیک کرو، تلے ݙیکھو، تھوڑا جیہا کھڑݨ وی مشکل ہے ایندے اتے، لیکن وقتی وقتی جلدی جلدی چھانڈ تے تلے لاہندوں۔ اللہ حافظ۔ اوئے، تو پورا ہلائی ڳئے سسٹم، مطلب جان ہے ایندے اندر، ہیں؟ چیک کرو یار، پورے دا پورا ہلیا ڳئے۔ میں آکھیا ویڈیو شوٹ کر گھناں، چلو ایندا ڈھاہݨ ݙکھا گھناں تہاکوں، لیکن او میک سٹے نہ توں ویڈیو شوٹ کرݨ دے چکر وچ۔ باقی ایکوں کھڑیندے پیوں اتے تے تاکہ ودھے، تے فی الحال واسطے ڄلدے پیوں تلے، ہولے ہولے جیڑھیاں ٹنگڑیاں نے کوئی مریندے ویندوں، تے ایندی صفائی کریندے ویندوں، ولا تلے تے پے۔ چیک کرو یار، چیک کرو، ہیں؟ تہاݙا بھرا بابا ہݨ کم والا بݨ ڳئے، ہیں؟ کم والا۔ ساری ٹرالی چا تے اتھیں ہکی جا تے کٹھا سٹاک لا لی تے میں آکھے جݙاں وی ٹرالی کوئی رکشہ کوئی چیز گھن تے آؤں، اتھوں ہکی جا توں کٹھیاں کرݨا پوے۔ اے نہ جا جا توں ونڄ تے کٹھیاں کرݨیاں پوے۔ تاں اے ہے کہ تاں اتھوں چوری دا ݙر تھیندے کہ یار کوئی ٹرالیاں میریاں چا نہ ونڄے۔ تاں اس وجہ توں سنیاں اتھیں کٹھیاں کر رکھیاں تاکہ کوئی چاوے تاں پتہ وی لڳ ونڄے کہ کیڑھے پاسوں چویاں پئے۔ اے موٹا لڑا اتھوں چیک کرو، ایہے تاں میں اڄ چھانڈین اے ٹرالی۔ نال ہی اے ٹالی، ایکوں صفا کر ݙتے۔ باقی ہݨ ڄلدے پیوں تریجھی ٹالی ݙو۔ اڄ ایہا لین چیندوں تے کل ولا انشاءاللہ پرلی لین تے پروں ݙو چار ٹالیاں کھڑیاں ہن، او صاف کریسوں تے ول انشاءاللہ ٹرالی منگوا تے انہیں گھر لوڈ کرویسوں۔ تے اڄ ہتھ ݙیکھو، کنڈیشن ݙیکھو، خون ہتھ دے وچوں تھوڑا ٻہوں نکلے، کاٹھی وغیرہ لڳݨ دی وجہ توں۔ چیک کرو۔ بٹ تھوڑا جیہا جسم مضبوط تھیندا پئے، ہیں چیز دے ہلکے تھیندے پئے سے کہ اڳوں آوݨ تے اگر اساں یوٹیوب تے کامیاب نہ تھی سڳوں، چلو مزدوری تاں کر سڳوں۔ باقی ملدا میں تھوڑی دیر بعد، فی الحال واسطے میں اپݨا کم کر گھناں۔ سارا کم فنش تھی ڳئے، ساریاں میں ٹالیاں وغیرہ جیڑھیاں ہن، او چھاݨ گھدیاں، پرلیاں حالی کائنی چھاݨیندا پیا، کیونکہ اتھاں کے سیٹ اپ بݨ ڳئے۔ تے کل انشاءاللہ اوسوں بقایا جیڑھیاں ٹرالیاں کھڑیاں، ٹالیاں یار، ٹالیاں جیڑھیاں باقی کھڑیاں، او انشاءاللہ چھنڈیسوں۔ تے کل انشاءاللہ ٹرالی گھن تے اوسوں تے ہنیں کوں لوڈ کر تے گھر چا ویسوں۔ باقی فی الحال میں ہݨ ڄلدا پیا گھر، حالت ٻہوں ہی زیادہ خراب، چیک کرو، کپڑے چیک کرو، جتی چیک کرو، میری خود دی حالت چیک کرو۔ ݙوجھی ݙینہہ ہمارے پاس میں للو او لنگی نگیڈی بݨ تے ویندا اتھوں۔ تے ڄلدے پیوں ہݨ گھر دی طرف۔ فی الحال واسطے ساکوں ݙیسو اجازت، ڄلدوں اپݨی سراٹا چھکیندوں، ول ڄلدوں گھر۔ تو ہردال وی چاوݨی پئے ڳئی ہے، جیڑھی کہ طبیعت اوکھی کر ݙتی ہے۔ تاں اپݨی سناٹا چھکیندے پیوں، او کھڑی ہے، تھوڑا جیہا پار تے کھڑی ہے، کیونکہ تازہ ہݨ ہل ماری نے۔ پہلے میں اوویں ڳیا ہم، ہݨ اے سارا ٻنا کراس کر تے آوݨا پئے ڳئے۔ یار، ٻہوں خوبصورت اتھاں ویو ہے خدا دی۔ چیک کرو، اڳوں پاݨی لڳا پئے، خوبصورت فضا ہے، خوبصورت ماحول، اے خوبصورت حسین حسین مناظر۔ دل آہدے نہیں کر بندہ انسان ٻہہ ونڄے۔ خوبصورت سورج دی روشنی، جیڑھی کہ سردیاں دے وچ دل کوں سکون ݙیندی ہے۔ تے باقی ہݨ چھکیندوں اپݨی سناٹا، ول روانہ تھیندے ہیں گھر ݙو۔ الحمدللہ ویور، خیر خیریت نال اپݨی سرزمین، اپݨے وطن تے آ ڳیا۔ تے انشاءاللہ اڄ دا ولاگ کریندے پئے تھیں اینڈ۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تے لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو، دبا کے سپورٹ کیتی کرو۔ چھوٹے جیہے ولاگر ہیں، بٹ انشاءاللہ ہک ݙینہہ وݙے وی بݨسوں۔ باقی لو you, اللہ حافظ۔